Mes chers élèves, bonjour, j'espère que vous allez bien. Dans la vidéo d'aujourd'hui, on va faire la séquence 4, lire, produire et jouer les péripéties de la pièce théâtrale. Séquence 4, lire, produire et jouer les péripéties de la pièce théâtrale. Lecture. Identifier les péripéties dans la pièce des parents dans l'embarras. يعني مطلوب منا تحديد التقلبات والانعطافات في هذاك النص المسرحي دي بارون دون لومبارا، الاباء او الوالدين في حرج. فعندنا هاد التيبو هذا، وصلنا لسان 3. ديجا شفنا سان 1 سان 2 سان 3. سان 1 التذكير ديالها انها كانت في لاسان ديكسبوزيسيون. سان 2 كانت هو لو نود المشكل او العقده اللي كانت عندنا ديال لي بارون دون لومبارا، على حساب ان الابن ديالهم بغى لهم واحد السياره فيراري طلب منهم وتكون حقيقيه. دابا وصلنا لسان 3 اللي تتكون هي لي بيريبيسي اللي فيها احداث متنوعه. واخر سان غادي تشوفوا وهي السان ديال لي دينومون. اذا عندنا 4 ديال لي سان. سان 1 بالنسبه لا سان ديكسبوزيسيون، سان 2 اللي تتكون ديال لو نود او العقده او المشكل، بالنسبه لسان 3 هي اللي حنا فيها دابا ديال لي بيريبيسي، واخر وحده اللي غادي تشوفوه وهي سان ديال لي دينومون. اذا غادي نشوفوا على بركه الله. Désembarrés, les parents de Martin décident de consulter un psychiatre pour l'aider à gérer les conflits avec Martha. يعني بكثر هاد المشاكل ديال مارتان وهاد العقد اللي في مارتان، فقروا الوالدين انهم يشوفوا واحد طبيب نفسي باش يحلوا معاه هاد المشاكل ديال مارتان. اذا غادي نشوفوا الشرح ديال هاد لاسان هادي. فبحكم انكم ديجا قريتوا هذا النص هذا والكثير منكم ما توفقش انه يفهموا كاملا، فغادي نحاول انني نشرح بالعربيه. لو بير هنا الاب تيتكلم. حسنا، تخيل ان ابننا يطلب منا سياره فيراري. الام حريصه مع كراسي ذات مساند حمراء وهيكل جلدي. الطبيب النفسي نموذج مصغر، انه يريد نموذجا مصغر وليس لديكم وسائل للدفع، سأرسل لك شيكا ترسله لي في نهاية العلاج. ما اسم الأب؟ الأب: نون دكتور. لا دكتور، يريد فيراري حمراء حقيقية بمحرك حقن ومقعد القذف. الأم: أنت بصدد بعض الشيء. الأب يضع يده على ميكروفون الهاتف. فهنا عندنا ديداسكالي. الأب يضع يده على ميكروفون الهاتف. عليك دائما أن تبالغ قليلا وتأخذ كل شيء على محمل الجد. الطبيب النفسي: قول لموظفة الاستقبال حول المريض في السترة المقيدة. نون با سيلا، لا ليس هذا الزهري، مرري له الزهري. الأب: أحمر دكتور، لكن هل اللون مهم حقا؟ الطبيب النفسي: هل سيكون هذا كل شيء؟ الأب: ماذا وجب أن نفعل دكتور؟ نحن عاجزون. الطبيب النفسي: ابدأ بحساب مدخراتك. الأب: فلا ليس كذلك، لن نستسلم في هذه النقطة على أي حال. الطبيب: il ne s'agit pas de Ferrari، الأمر لا يتعلق بالفيراري، هذه هي زيارتك المحتملة لنا. إذا كان بإمكانك الدفع نقدا يمكنني رؤيتك مرة أخرى الليلة، وإلا سوف أرسلك عند زميل لي لدي عناوين جيدة جدا. الأب: سمعت، إلى اللقاء. الأم: إذن. الأب يعد بنساته في محفظته. اذهب وأيقظ دبدوبتك الكبيرة، نذهب إلى الطبيب النفسي. المجمل والملخص من هذه لاسين هذه وهي أنكم خصكم تعرفوا على شدر، وهي تدور على واحد الأم واحد الأب اللي تيتكلموا مع الطبيب النفسي عبر الهاتف على هذاك الولد اللي بغى منهم واحد السيارة فيراري وتكون حقيقية. فهما استعصى عليهم الأمر، هذاك الشيء علاش التجؤوا للطبيب عبر الهاتف باش ياخذوا منه واحد الغونديفو، واحد الموعد. إذا كانوا هادو هما المراحل اللي داز منهم النقاش ما بين الدكتور وما بين الأب عبر الهاتف. إذا غادي نشوفوا j'observe et je comprends. J'observe et je comprends. J'observe et je lis le texte support, puis je complète le tableau suivant. مطلوب منا أننا نقراو هاد الدعامة هادي باش نملؤوا هاد الجدول هذا. ديداسكالي عندنا جوج الأنواع، انترن و اكسترن. اللي ما عرفش كيفاش يفرق ما بين
interne ou externe. Déjà درتهم في la vidéo 125. عندنا les personnages عندنا هما le père, la mère et le psychiatre. بالنسبة للديداسكالي interne عندنا passer lui la rose, va réveiller ton gros nounours. وكذلك عندنا بالنسبة للديداسكالي externe عندنا empressé, un temps, comptant ses sous dans son porte-monnaie. هادو هما les ديداسكالي concernant interne et externe. بالنسبة للlieu, المكان هو le salon. moyen de communication. les moyens de communication يعني الوسائل ديال هذا التواصل. فكان هو الهاتف, le téléphone. sujet de la communication, الموضوع ديال المحادثة. les parents veulent prendre un rendez-vous chez le psychiatre. فكانوا الأبوين بغاو ياخدوا واحد رونديفو ولا واحد الموعد من طبيب النفسي لمن المارتن, الولد اللي طلب منهم واحد السيارة ديال الفيراري وتكون حقيقية. إذا سوسي دي بارون, أشنو هما لي سوسي دي بارون؟ لي سوسي دو بارون وهما يعني الاهتمامات ديال الوالدين. الاهتمام كان على لوغ فيس مارتن كي فول اون فغي فيراري, اللي كان باغي واحد السياره ديال فيراري تكون حقيقيه. ريبونس دي بسيكياتر, اشنا هو الجواب ديال لو بسيكياتر اللي كان عندهم تما. فقال لهم لو بسيكياتر اشوتي لوي ان موديل ريدوي, خذوا لي واحد سياره مصغره كوم ان جوي. Il leur demande de faire un chèque de remboursement. طلب منهم باش يديروا لي واحد الشيك ديال remboursement et lui fixe un rendez-vous باش يحدد معهم واحد الرونديفو على قبال le petit Martin. Hypothèse de lecture sur l'emplacement de la scène dans la pièce. يعني الفرضيات المقترحة ديال القراءة على حساب يعني كيف فين جات موضعت هاد لا سين 3 بالنسبة لهاد المسرحية. فبالنسبة دائما كيف ما ديجا شرحت أن سين 1 تتكون فيها لا سين ديكسبوزيسيون, سين 2 تتكون فيها لا سين ديال لو نود, وبالنسبة لسين 3 تتكون فيها ديال لا بيريبيسي, سين ديال لا بيريبيسي. إذن و سين 4 غتكون عندكم ديال دينومون, فخذوهم بهذه التراتبية. إذن الافتراض اللي غنقولوا أنها غتكون لا سين دي بيريبيسي. بالنسبة للإجابة مكتوبة عندنا 1. J'observe et je comprends. J'observe et je lis le texte, support, puis je complète le tableau suivant. عندنا لي ديداسكالي interne et externe. بالنسبة للinterne عندنا passer lui la rose, va réveiller ton gros nounours. بالنسبة للإكسترن عندنا empressé, راهم هاد العبارات اللي هما دايرين entre parenthèses. un temps, comptant ses sous dans son porte-monnaie. بالنسبة للبيرسوناج اللي عندنا le père. بالنسبة للبيرسوناج عندنا le père, la mère et le psychiatre, الأم والأب وكذلك الطبيب النفسي. المكان le lieu عندنا le salon. moyen de communication, الوسيلة ديال التواصل وهو الهاتف le téléphone. sujet de la communication, الموضوع ديال التواصل عندنا هو أن les parents veulent prendre un rendez-vous chez le psychiatre, أن الأبوان بغاو ياخدوا واحد الرونديفو, واحد الموعد من عند الطبيب النفسي على ود الابن ديالهم مارتن. souci des parents يعني اهتمامات الوالدين. leur fils Martin veut un vrai Ferrari, يعني الابن تاعهم مارتن بغا واحد الفيراري اللي هي حقيقية. réponse de psychiatre. achetez-lui un modèle réduit. Et il leur demande de faire un chèque de remboursement. Et encore, il leur fixe un rendez-vous. هادو هما الأجوبة ديال الطبيب النفسي. l'hypothèse de lecture يعني الفرضيات ديال القراءة, وهو أنه الفصل الثالث لا سين دو بيريبيسي. فكانت عندنا لا سين ديكسبوزيسيون, لا سين دو نود, ودابا عندنا وصلنا لثالثا هي لا سين دي بيريبيسي. فافتراضا حنا الافتراض اللي غنحطو أنها لا سين دو بيريبيسي, ولكن غنتأكدوا بزاف المعايير من بعد. Je relève dans le texte les indices qui décrivent les traits de caractère des personnages. مطلوب منا أننا نستخرج من النص المؤشرات التي تصف سمات وكذلك مميزات الشخصيات. فعندنا هنايا 3 ديال الشخصيات, مارتن, لي بارون اي لو بسيكياتر. بالنسبة لمارتن كي داير الشخصية ديالو, يعني وهو واحد الشخص اللي هو عنيد, اوبستيني, شخص عنيد اوبستيني.
وكذلك متطلب، عنده متطلبات très exigeant. بالنسبة يعني هادو هما السمات ولا المميزات ديال مارتن، وهو واحد الشخص عنيد وجد متطلب، obstiné و très exigeant. لي بارون كيفاش دايرين كذلك لي كاركتير ديالهم ولا الصفات ولا السمات نتوعهم. بالنسبة لي بارون فهما مضطربين ومشوشين، وكذلك عندهم هما انهم فقراء. بيرتوربي مضطربين، كونفي مشوشين، و ديموني وهما انهم فقراء. غادي نشوفوا الصفات وكذلك السمات ديال الشخصيه الاخيره وهي لو بسيكياتر، وهو الطبيب النفسي. لو بسيكياتر فغادي نشوفوا كذلك السمات والمميزات ديال الشخصيه ديالو. فهو ماتيرياليست، مادي وكذلك غير متفهم، ان كومبريهنسيف، يعني هو شخص مادي فقط عنده مع الماديات، وهو انسان كذلك غير متفهم، ما تفهمش الوضعيات ديال هذوك الابوين اللي هم فقراء ومشوشين من طرف الابن ديالهم، كذلك اضطربت الحياه ديالهم بهذاك المطلب اللي طلب لهم مارتن. فهنا غادي نعاود لكم بعجاله هاد لي تري دو كاركتير. بالنسبه لي بيرسوناج عندنا اوبسيني تري اكزيجون، بالنسبه لي بارون عندنا بيرتوربي وكونفي وديموني، وبالنسبه لو بسيكياتر عندنا matérialiste, incompréhensif. C. Je rappelle ce que les parents ont entrepris pour trouver une solution au problème qui l'oppose à Martha. يعني غادي نتذكر ما قام به الآباء أو الوالدان نتاع مارتن كحل بالنسبة لهذا البروبليم اللي خلق لهم مارتن. Les parents ont décidé d'adopter un psychiatre. يعني الوالدين قرروا أنهم يلتجئوا لواحد طبيب نفسي. دي جو فيريفي ليبوتيز دو ليكتور، يعني نفيريفيها نتحقق من هذيك الفرضية ديال القراءة. فالفرضية اللي كنا ديجا عطينا فهي صائبة. سي لا سين دو بيريبيسي، سي لا سين دي بيريبيسي. لا سين دي بيريبيسي هي لا سين اللي تجي مورا لا سين ديال لو نود، مباشرة وراها تكون عندنا لا سين دي بيريبيسي اللي تيكون فيها وقائع وأحداث أخرى كثيرة. إذن تتقلب لنا الموازين. فهنايا عندنا سي لا سين دي بيريبيسي. غادي نمروا باش نشوفوا جو retiens. Les péripéties correspondant à des événements qui modifient et font évaluer l'intrigue pour entretenir les suspens. بمعنى les péripéties وهما الأحداث المقابلة les événements qui modifient الواحد، يعني الأحداث التي تعدل وتقيم واحد العنصر داخلي للحفاظ على التشويق le suspense. Le consultation de psychiatre par les parents est pris suite à la demande bizarre de leur enfant Martin. فهنا كان هذا هو هذاك العنصر ديال التشويق، أنهم ضافوا الدكتور الطبيب النفسي من أجل يخلقوا في هذيك لاسين اللي هي البيريبيسي واحد العنصر ديال التشويق. إذا غادي نمروا الجون إكزيرس. Les 5 enfants marchant en suivant les cailloux. Ils arrivent devant la pauvre maison fatiguée. Essoufflée, la mère pleure et se lamente devant sa porte. فهنايا عندنا هاد الخمسة ديال الوليدات اللي هما كانوا ولاد الحطاب والزوجة نتاعو اللي داهم الغابة وبغى يتخلص منهم. لو بوتي بوسي اللي كان تيلوح هادوك لي كايو في الطريق ديالو باش يعقل على الطريق ديال الرجوع، لانه كان تيتصنت الوالدين ديالو الوقت اللي كانوا بغاو ينعسوهم، هو بقى تيسمع الحديث اللي وقع ما بين الاب والام، ورمى هادوك الحجيرات الصغيره باش يعرف طريق الرجوع الى المنزل. اذا على اثر هذوك لي كايو رجعوا هذوك الخمسه ديال لي زيليف رجعوا للبيت ديالهم، يعني هذاك البيت ديال الفقر والبيت ديال البوفغوتي. اذا هنايا هاد لاسين هادي فديجا قريتها معكم، وهنايا الكمالات ديالها، فغادي ندوزو باش نشوفوا الاسئله. كونسين 1. Je situe la scène en rappelant. يعني عندنا هنا تذكير. La pièce de théâtre de laquelle est extrait. يعني منين مخوضة هاد la pièce de théâtre اللي شفنا. في la scène 4 عندنا هي ديال Le Petit Poucet, adaptation théâtrale de Evan Gosset. هذا هو منين مخوضة ديال l'adaptation théâtrale de Evan Gosset، وهذه اللي تتكلم عنا la scène ديال Le Petit Poucet. L'intention justifiée du bûcheron.
L'intention justifiée du bûcheron يعني النية ديال التبرير ديال الحطاب النية اللي برر بها الحطاب هذيك الفعلة ديالو أنه تخلى على الأبناء ديالو في الغابة. Le bûcheron a décidé d'abandonner ses fils dans la forêt. هنايا فين كاين la justification en raison de l'extrême pauvreté et de manque de nourriture pour les nourrir. فهنا الحطاب شنو باش تعذر يعني تعذر بانه الفقر وكذلك انه ما عندوش ما يوكل لهاد الوليدات هادو يعني en raison de l'extrême pauvreté et du manque de nourriture يعني ما كاينش الاكل ولا ما كاينش تغذيه pour les nourrir باش يوكلهم. Je précise la raison qui a poussé les petits poussés à s'aimer des cailloux le long du chemin. يعني غادي نعطي الغازون علاش هذاك لو بيتي بوسي بقى تيرمي هذوك لي كايو في الطريق. Pour se revenir des chemins de retour à la maison يعني باش يتذكر طريق الرجوع الى المنزل ou bien غنكتبوا pour se rappeler ou bien se rappeler le chemin de retour à la maison باش يتذكر لنا الطريق ديال الرجوع للمنزل نتاعو. 3. Je compare l'attitude du père et de la mère des enfants. يعني غادي نقارن ما بين سلوكات أو المواقف ديال الأب والأم بالنسبة للأطفال ديالهم. La mère est heureuse يعني الأم فرحانة بالرجوع ديال الوليدات من الغابة. يعني la mère est heureuse par le retour des enfants. الأم فرحانة بالرجوع ديال وليداتها من الغابة. Le père est surpris par ce retour. الأب مفاجئ بهذا الرجوع. 4. Je précise si les enfants ont pu regagner leur maison. يعني غادي نحدد واش الوليدات توفقوا انهم يرجعوا للمنزل نتاعهم. Oui. بالنسبه للسانكيام كيستيون je dégage la réaction du bûcheron. شنو هو كان رد الفعل ديال البيشرون من يرجعوا عنده الوليدات ديالو. Le bûcheron est surpris par le retour de ses fils et impressionné par l'intelligence du petit poussé وكذلك أنه مفاجئ من الذكاء ديال لو بيتي بوسي. فكان هذا هو رد الفعل ولا لا رياكسيون ديال لو بيشرون الحطاب حين ترجعوا وليداته الخمسه. كان لا رياكسيون ديالو هو التفاجؤ بان وليداته رجعوا وكذلك كان مفاجئ ومبهور بالذكاء ديال لو بيتي بوسي. Sixième question. J'énumérerai les actions et les événements qui correspondent aux péripéties. يعني مطلوب لنا أننا نرقموا الأحداث وكذلك الوقائع اللي كانوا في هاد المناسبة لهاد البيريبيسي. فكانوا عندنا 4 ديال الوقائع ولا 4 ديال الأحداث اللي كانوا. أول شيء كان عندنا لو بيتي بوسي سام لي كايو كان تيرمي هادوك لي كايو باش يعقل على الطريق ديال الرجوع. Deuxième partie, retour des enfants. Troisième partie, l'attitude des parents. L'attitude des parents وهي الموقف ديال الوالدين. Quatrième partie, retour au nœud يعني يرجعوا لهذاك المشكل أو العقدة اللي كانت في الأول وهي لا بوفرتي والمشاكل ديال الفقر. Septième question. Je justifie ma réponse. Tous ces événements se sont produits immédiatement après la scène du nœud. C'est alors la scène des péripéties. فجميع هاد الأحداث اللي ذكرناهم وقعوا مباشرة وراء المشكل. إذا تنسميوهم la scène des péripéties. فمني تتكون واحد الوقائع اللي تتوالي لنا هذاك المشكل مباشرة فتتكون هي la scène 3 وتنسميوها la scène des péripéties. إذا غادي نشوفوا les autres questions. B. Dans la bibliothèque du collège ou sur l'internet, je cherche une courte pièce théâtrale. يعني إما في المكتبات ديال الكوليج أو bien في الانترنت غادي نقوم ببحث على واحد البيس تياترال يكون قصير أو صغير. Et j'en délimite les parties correspondant à la scène d'exposition au nœud et aux péripéties. يعني وغادي نحدد فيه يعني هذيك لا سين ديكسبوزيسيون الاولى اللي تتكون في سان 1 ونمشيو ثاني نديرو سان 2 اللي هي النود المشكل فين كاين عندنا او العقده اللي عندنا وننتقلوا باش نحدوا لي بيريبيسي. غادي نشوفوا لا كيسيون. Non, je n'ai pas aimé parce que je n'étais pas d'accord avec ce que le bûcheron a fait à ses enfants. La pauvreté n'est pas une raison qui lui permet de la priver de la chaleur et de l'entrainte des parents. بمعنى الشرح ديال هاد لابارتي هو انني ما مقتنعاش بما فعله الحطاب لانه يعني اعتمد ان الفقر
هو اللي خول ليه انه يتخلى على الوليدات ديالو، ولكن الفقر ما تيمنحلوش ولا ما تيخولوش انه يتعدى ولا يتخلى على الوليدات ديالو ويحرمهم من كذلك من الحنان، من الدفء ومن الحنان ديال الوالدين. La pauvreté n'est pas une raison qui lui permet de les priver de la chaleur et de l'étreinte des parents. بمعنى أن الفقر ما تيسمحليش أنه يحرمهم علاوة على أنهم محرومين وفقيرين، غيزيد يحرمهم من الدفء والحنان ديال الوالدين. Langue et communication. Faire des hypothèses. بمعنى عمل فرضيات. لو سيبور الدعم اللي عندنا غادي نعتمدوا على هاد الجمل هادو. 1. Le psychiatre. Si vous payez comptant, je vous reçois ce soir encore. فعندنا هنا si plus présent. نشوفوا la deuxième phrase. Le psychiatre. Si vous n'avez pas les moyens de lui payer un modèle réduit, je vous enverrai un chèque que vous me remboursez à la fin du traitement. غادي نمروا la troisième phrase. Saint-Martin obéissait à ses parents, il serait heureux. 4. Si vous m'avez acheté un Ferrari, vous n'aurez pas consulté le psychiatre. 5. Si Martin avait été sage, ses parents auraient passé une excellente soirée. فهاد الجمل هادو فتيدلوا لنا على الفرضيات المقترحة وكيفاش خصنا ممكن أننا نعطيو هاد الافتراضات. إذا غادي نرجع باش نشرح معكم هاد الجمل من بعد ما نشوفوا j'observe et je comprends. Je lis les corpus et je dégage. يعني غنقراو هاد الكوربوس هادو ونستخرج. L'axe de parole exprimé. Les axes de parole exprimés عندنا هنايا faire des hypothèses يعني نعطيو فرضيات. Les moyens employés يعني الوسائل المستعملة استعملنا si plus présent plus l'imparfait ou bien تنديرو plus que parfait. Les moyens employés si plus présent ou bien si plus imparfait ou bien si plus le plus que parfait. Maintenant les tons et les moyens verbaux employés. فبالنسبة les tons et les moyens verbaux employés غادي نجي نشوفهم معكم هنايا. بالنسبة la première phrase ديال le psychiatre, si vous payez comptant, je vous reçois ce soir encore. إذن عندنا هنايا شنو استعملنا si plus présent في هاد la première phrase. بالنسبة لا دوزيام فراز شنو استعملنا فيها si plus présent plus futur. إلا مرينا لا troisième phrase شنو استعملنا فيها si Martin obéissait à ses parents il serait heureux. هنايا استعملنا فيها si plus l'imparfait et plus le conditionnel présent. غنشوفوا la quatrième phrase. Si vous m'aviez acheté une Ferrari, vous n'auriez pas consulté le psychiatre. يعني إلا شريتو ليا فيراري سي با لا بان باش غادي تشوفوا الطبيب النفسي. عندنا هنا استعملنا si plus le plus que parfait plus le conditionnel passé. إذا غنشوفوا la cinquième phrase. Si Martin avait été sage, ses parents auraient passé une excellente soirée. فهنا استعملنا si plus le plus que parfait وكذلك le conditionnel passé. إذا فهنا باش غادي نعطيو الفرضيات لازم اننا نستعملوا هاد لي طون هادو. تنستعملوا اولا سي وتنعتمدوا اما سي بلس بريزون بلس لو بريزون كذلك او بيان. بالنسبه للفراز نيميرو 2 استعملنا فيها سي بلس بريزون بلس فيتور. troisième phrase استعملنا فيها سي بلس امبارفي بلس كونديسيونيل. بالنسبه لا quatrième phrase استعملنا فيها سي plus le plus que parfait plus le conditionnel passé. Ou la cinquième كذلك استعملنا فيها si plus que parfait ou le conditionnel passé. فهنا دائما هادو هما لي مويان اللي تنستعملو باش نعطيو واحد الفرضيات. Question B. Je définis la valeur de chaque structure. فبالنسبة القيمة ديال chaque structure هما هادو اللي نزلنا هنايا. يعني تنستعملو si plus présent ou là si plus présent plus futur, si plus imparfait plus conditionnel, si plus que parfait plus conditionnel passé. فهادو هما les structures اللي عندنا. J'observe et je comprends. Je lis les corpus et je dégage. بالنسبة l'axe de parole exprimer faire des hypothèses يعني تنعطيو فرضيات. Les moyens employés عندنا si plus présent l'imparfait ou le plus que parfait. بالنسبة les temps et les modes verbaux employés. بالنسبة la phrase numéro 1 عندنا si plus présent
Phrase numéro 2, si plus présent plus futur. Phrase numéro 3, si plus imparfait plus conditionnel. Phrase numéro 4, si plus que parfait plus conditionnel passé. Phrase 5, si plus que parfait plus conditionnel passé. فهاد لي فراز اللي تنتكلم عليهم هما اللي كاينين في لاباج 143. فهادو هما يعني هادو هما لي مود فيربو امبلويي. هادو هما لي طون و لي مود فيربو اللي استعملنا. Je retiens. Le système hypothétique obéit à 3 schémas possibles. بمعنى يخضع النظام الافتراضي لثلاث مخططات ممكنة. يعني أول مخطط عندنا possible ممكن réalisable. Réalisable كذلك ممكن. La structure de la phrase suivante عندنا si plus présent ou bien futur. فهادو هما les deux phrases اللي عندنا. La phrase الأولى عندنا si plus présent. La phrase الثانية اللي عندنا في support عندنا si plus futur. غادي نشوفوا عندنا هنايا فإمتى تنستعملوا البريزون والفيتور. امتى تنستعملوهم؟ من تكون عندنا هذيك الفرضيه ممكنه تكون بوسيبل ورياليزابل. يعني في جميع الحالتين كلتا الحالتين تكون ممكنه يعني بوسيبل. فتنستعملوا سي بلس بريزون او بيان تنستعملوا فيه الفيتور. غادي نمروا ثانيا لي رياليتي لي او بريزون. يعني الا ما كانش حاجه اللي هي غير واقعيه وغير حقيقيه. لا ستركتور اي لا سويفونت. شنو تنستعملوا فيها؟ تنستعملوا سي بلس امبارفي بلس كونديسيونيل. هنا من تكون شي حاجه اي رياليتي غير واقعيه تنستعملوا سي امبارفي بلس كونديسيونيل. لي رياليتي لي او باسي اللي هما تيكونوا مرتبطين بشي حاجه اللي هي فاتت ودازت يعني ديجا وقعت. فتنستعملوا فيها سي بلس لو بلس كو بارفي بلس لو كونديسيونيل بريزون. فبالنسبه هذيك كذلك هذيك الفرضيات اللي تيكونوا غير واقعيين وتيكونوا واقعيين في البريزون تنستعملوا فيهم سي لامبارفي بلس كونديسيونيل. ولكن الا كانوا غير واقعيين وتيكونوا في الباسي تنعاودوا عليهم الباسي فتنستعملوا فيهم سي بلس لو بلس كو بارفي او بلس كونديسيونيل باسي. فتنتبهوا هنايا عندنا هنا باسي تيكون باسي وإلا كان بريزون تيكون الكونديسيونيل بريزون. إذا نمر باش نشوفوا je m'exerce. Petit a. Je complète les phrases suivantes pour exprimer une hypothèse en mettant les verbes entre parenthèses au mode étant convenable. يعني عندنا هاد الجمل هادو عندنا كذلك كلمات دي verb entre parenthèses. فمطلوب منا أننا نصرفوهم في le mode et le temps convenable المناسبين. غادي نشوفوا la première phrase. Si tu as de l'argent, tu accompagneras les amis au cinéma. يعني تنكتبوا هاد الفيرب كيما هو تنزيدوا tout simplement واحد الأ à la fin. On accompagnera يعني في الفيتور. غادي نشوفوا la deuxième phrase. S'il n'était pas malade, il participerait à la compétition. يعني في حالة ما يكون ما كانش مريض غادي يشارك معكم كذلك في هذيك المسابقة أو هذيك. فلاحظوا هنايا عندنا نيتي عندنا إذن هنايا مستعملين لامبارفي سي بلس l'imparfait فهنا غادي نستعملو le conditionnel. نشوفو la troisième phrase. S'il n'avait pas plu, vous aurez organisé la fête dans le jardin. يعني كون ما صباتش الشتا يعني كون ما تسقطاتش الشتا كون درتو الحفلة في الجردة. إذا غادي نشوفو يعني هنايا عندنا aurait organisé. فلاحظوا هنايا كذلك شنو عندنا l'imparfait. إلا كان عندنا l'imparfait شنو تنديرو le conditionnel présent. Si plus l'imparfait plus le conditionnel présent. غادي نمرو الكاتريام. Si nous étions arrivés en retard يعني إلا جينا معطلين nous n'aurions pas pu passer l'examen. ما غاديش نقدروا ندوزو الامتحان. Cinquième phrase. S'il n'était pas ivre, il ne se bagarrerait avec son ami. S'il n'était pas ivre, il ne se bagarrerait avec son ami. B. Je construis des phrases hypothétiques à partir des situations suivantes. يعني غادي نكون جمل افتراضية انطلاقا من هذه الجمل اللي معطيينا. La première phrase. Mohamed n'a pas téléphoné. Il n'a pas été formé sur son dossier. غادي نعطيو جملة افتراضية بالنسبة للجملة الأولى. Si Mohamed avait téléphoné,
il serait informé sur son dossier. Je répète, si Mohamed avait téléphoné, il serait informé sur son dossier. غادي نشوفوا la deuxième phrase. Samir et Sarah ont des caries dentaires. Ils mangent trop de chocolat. فغادي نعطيو الجملة الافتراضية. Si Samir et Sarah n'avaient pas mangé trop de chocolat, ils n'auraient pas eu des caries dentaires. Je répète, si Samir et Sarah n'avaient pas mangé trop de chocolat, ils n'auraient pas eu des caries dentaires. غادي نشوفوا la troisième et la dernière phrase. J'ai trouvé ton sac, je te le remets. يعني لقيت الصاك ديالك غادي نرجعو لك. Si je trouve ton sac, je te le remets. فهذه هي آخر phrase. إذا نمر إلى الإجابة مكتوبة. Je complète les phrases suivantes pour exprimer une hypothèse en mettant les verbes entre parenthèses au mode étant convenable. Dans la phrase numéro 1, si tu as de l'argent, tu accompagneras les amis au cinéma. Deuxième phrase, s'il n'était pas malade, il participerait à la compétition. La troisième phrase, s'il n'avait pas plu, vous auriez organisé la fête dans le jardin. Quatrième phrase, si nous étions arrivés en retard, nous n'aurions pas pu passer l'examen. Cinquième phrase, s'il n'était pas ivre, il ne se bavarerait avec son ami. S'il n'était pas ivre, il ne se bavarerait pas avec son ami. Si Mohamed avait téléphoné, il serait informé sur son dossier. La deuxième phrase, si Samir et Sarah n'avaient pas mangé trop de chocolat, ils n'auraient pas eu des caries dentaires. Je répète, si Samir et Sarah n'avaient pas mangé trop de chocolat, ils n'auraient pas eu des caries dentaires. La dernière phrase, si je trouve ton sac, je te le remets. Si je trouve ton sac, je te le remets. Enfin, mes chers élèves, n'oubliez pas, avant de quitter ma vidéo, de vous abonner sur ma chaîne YouTube. Bonne chance, bon courage et bonne santé à tout le monde. لا تنسوا الاشتراك في القناة وكذلك الضغط على زر لايك وزر الجرس ليصلكم مني كل جديد. بالتوفيق للجميع، في أمان الله وحفظه.